ايش اسمك انت؟ سعيد مفتاح. سعيد. مفتاح جاهد مسكوني. فين جاهد؟ مع سيدي حسين. مع سيدك حسين؟ نعم. طيب ليش سيدك حسين بالذات يعني انت؟ من المهدي. ما هي العلاقة بينه والمهدي؟ هو المهدي هو. المهدي سيدك حسين؟ نعم. هو يمشي على نهج من؟ الإمام علي والإمام الحسن والحسين أئمة آل البيت. وابو بكر وعثمان. ما لنا حاجة بأبو بكر وعمر وعثمان. ابو بكر ما له؟ ما لنا حاجة بهم. متبرئين منهم. هو صحابي ولا هو اول الخلفاء؟ ما متبرئين من ابو بكر وعمر وعثمان. عندي سيدي الحسن والحسين سيدنا فاطمة الزهراء أئمة آل البيت سيدي حسين صلوات الله وسلامه عليه. طيب طاعة ولي الامر اين انت منها؟ سيدي حسين. سيدك حسين ولي الامر. ولي الامر. طيب سيدك حسين مات؟ لا، في حفظ الله. ها؟ في حفظ الله. في حفظ الله. نعم. ما مات. ما مات. ايش انسى؟ بايجي. بايجي. في حفظ الله حتى الوقت الموت. ايش نعرف وين الان؟ كما جاء بيظهر. ها؟ كما جاء سيجي. يعني سيدك حسين هو المهدي نفسه؟ المهدي. المهدي يعني قناعات عندك. المهدي. من ما هو دليلك في هذا؟ المهدي. المهدي سيدك حسين. سيدي حسين المهدي ما يظهر. اين يحيى الحوثي؟ انا اعرف سيدي حسين، ما انا اعرف احد، انا اعرف المهدي. الحوثي فين هو الحين؟ كل الناس من قاع سيدي حسين. عندك كام يعني ضروري اللي ما هو مؤمن بسيدي حسين اكيد كافر. اللي بيحارب سيدي حسين اكيد كافر. كانوا ودهم يؤمنوا بسيدي حسين حياهم الله ما يشيل. ما موقفك من سيدك حسين؟ صلوات الله وسلامه عليه اكيد. طيب ذي ما يؤمن بسيدك حسين على من؟ على سيدنا ونبينا حبيب قلوبنا محمد وعلى الطيبين الطاهرين وائمة آل البيت وسيدي حسين في هذا الزمان. الامام المهدي سيدي حسين يجوز عليه الصلاة.